هي سائين امام حسين عليه السلام جو نياز ڳوٺ دين محمد کرل ۾ هي استاد تيار ڪري رهيا آهن. هي استاد غلام عباس کرل ڪاڏي هو هي جو ۽ استاد غلام سرور کرل، استاد شوڪت کرل ۽ سائين فقير شاهن هيڏا بابا. هي جيڪو سڄو سسٽم ڪيو آهي فقير شاهن ڪيو آهي. ماشاءالله. هي سائين اسان جو ڏاڏو محمد موسيٰ کرل جيڪو نانگن بلائن جا ڦيڻا به رکندو آ ۽ هي سائين فقير شاهن، هي سائين اسان جو وري وڏو محمد ايوب کرل جيڪو پنهنجو مٽ پاڻ آ. هيڏئون سائين هي بصر به ٿا وٽجن. شيرل علي شيرل آهين نه بابا ۽ ديدار علي ديدار باقي شير محمد. هي سڄو سسٽم جيڪو به آهي اهو. هي سائين اسان جي سڄي برادر جيڪو به ڳوٺ اسان جو آهي ڳوٺ دين مند کرل هي سڀني جو سسٽم گڏيل آهي جيڪو اسين هر سال ڪندا آهيون وڏي پيماني تي ڪندا آهيون ۽ هيڏانهن وري ٿورو منظر ڏيکاريان هي وري هي به شوق ڪيو اٿم ٿورو مال جو هي مينهون ٻه ٽي ڌاريون اٿم هي شوق آهي منهنجو پنهنجو مال جو. ماشاءالله ٿورو هيڏو به ڏسندا وڃو هي منهنجون ميون آهن. هي سائين محمد هاشم منهنجو دوست پراڻو حاشد ها ماشاءالله هي ديڳ سائين پچي رهيون آهن ڪٿي آهن هي ڪم وارا دوست آهن هي جيڪي به آهن ڪم وارا دوست هي جي هي سائين ماشاءالله هي سائين زاهد علي هي سائين منهنجو پٽ ڪاشف علي ماشاءالله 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 هي سائين مرغي تيار آ مرغي پئي تيار ٿئي اجا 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 تيار پئي ٿئي ماشاءالله ماشاءالله هي سائين محمد علي ضامن ماشاءالله هي.